لسه بنقول ان احنا في بدايه، ما احناش يعني نادي بقاله سنين طويله بيشتغل في المجال، لكن مبشره، النتائج مبشره، الفرق مبشره، الخامات اللي موجوده كويسه جدا، وبالتالي يعني ان شاء الله مع الوقت طويل معظم الناشئين هتلاقيهم بعد سنتين ثلاثه، هتلاقي معظم فريق وادي دجله من درجه في الممتاز من ناشئ وادي دجله، لان في مجاميع تستحق انها تلعب وهتلعب باذن الله، وفي ناس سبقوهم. On joue depuis maintenant 7 ans, bientôt 7 ans. Ça fait l'académie est ouverte depuis 6 ans et demi. Moi je suis venu faire le recrutement voilà, moi je suis venu faire le recrutement il y a 7 ans. Et ça fait 6 ans et demi qu'ils jouent ensemble. يمكن عايز اساله كمان، في من اللعيبه دي موجوده في الفريق الاول، لان في لعيبه كتير ممكن تلعب دوري ممتاز وفريق اول. Parmi ces joueurs-là, est-ce qu'ils sont dans l'équipe première parce qu'ils ont le niveau de pouvoir jouer dans le... Karim le gaucher là, il a joué la finale avec Wadi Degla contre Zamalek. Il avait joué 10 minutes. Ayman le deuxième était remplaçant. Il y en a quelques-uns qui se sont entraînés avec l'équipe de Wadi Degla. Il y avait Zizou, il y avait Abdallah Adé. Tout le monde s'est entraîné avec eux. Tout le monde s'est entraîné avec eux. Mais l'objectif est qu'ils aillent à l'étranger. كنت مصاب الهدف والطموح ان هم الناس تطلع بره بامر الله يعني ان شاء الله. كان ماتش مهم لينا كلنا، ويعني حاجه حلوه لينا اللي احنا نلعب منتخب مصر وكده، ويعني حاجه حلوه لينا اللي احنا قبل ما نسافر يعني الليرز وكده ان شاء الله. يمكن انت في منتخب مصر الشباب، بس انت طلبت تلعب معاهم النهارده. لا مع الاكاديميه. طلبت تلعب مع الاكاديميه. يعني كريم برضو قول لي، يعني انت عاصرت منتخب الشباب، يمكن ده كان اختيار اول معسكر ده منتخب الشباب. لا ده الثاني، انا رحت المعسكر الاول ده الثاني وكان مكتوب اسمي فيه وكده، بس طلبت نلعب مع الاكاديميه وكده. بس يعني انا شفتك لعيب هايل، يعني ربنا يكرمك كده ان شاء الله، واحنا بنبارك لكم كلكم، وانتم ان شاء الله مستقبل مصر باذن الله. يلا مبروك ليكم. هزيمة جديدة للمنتخب الشباب بهدفين مقابل لا شيء امام فريق وادي دجلة، استعدادا لبطولة دبي الدولية الودية.